انا هسيبكم دلوقتي مع التصريحات المهمه جدا جدا من مارسيل كولر النهارده بعد مباراه المكونات العرب في المؤتمر الصحفي. بعدها هنطلع لفاصل ثم نستقبل الاساتذه الكبار استاذ محمود صبري واستاذ محسن لملوم. خليكم معنا. لعب اوفا وبساله بما انه لعيب كبير وكابتن فرقه ولا مش ولا عايز تاخد راحه، فهو قال لي ان هو عايز ياخد راحه. هو كمان عنده راجع من اصابه كبيره واصابه صعبه ولعيب دولي، فممكن بيحتاج راحه، فبيبقى بيتفق معايا. بالنسبه لمنعم، هو في الم في انكل رجله، هو بيقول انه عنده الم في انكل رجله وبقاله 3 ايام ما بيتمرنش. ده الوضع حاليا بالنسبه لمنعم. بالنسبه لافشه، احنا كسبنا النهارده 4-0 من غير افشه، مش عارف حضرتك بتسال على افشه. اشرف صديق صوت الملاعب، الف مليون مبروك للنادي الاهلي وطبعا كوتش مستر مارسيل كولر. النهارده بكلمك عن اداء رائع لاسامه ابو علي، 18 هدف فوز 18 مباراه لحضرتك، فده يدل ان في شغل كبير جدا حضرتك بتعمله. عايزين في 3 مميزات النهارده بنشوفهم لاسامه ابو علي: تسديد من الكرات الثابته، الرأسيات، والنهارده في الصندوق ما بيخافش. يعني بنشوف لعيبه كتير بتقف تسند الكوره، لكن هو بيسدد على طول ما بيخافش، ودي ميزه ما بنشوفهاش في مهاجمين مصري عامه يعني. فانا عايز رؤيه حضرتك للشغل الكبير في اقل وقت مع اسامه ابو علي. طبعا الراجل كان جاي في يناير وهداف الدوري، فما شاء الله يعني. عايزين نشوف رؤيه حضرتك لاسامه ابو علي. Wir wollen wissen, wie Sie die Leistung von Usam sehen. Usam macht hervorragende Spiele. Wir haben auch dann 3 Vorteile von ihm gesehen. Er schießt Tore von Standards, er schießt Tore Kopfbälle, der ist im Box ist er gefährlich, er wartet auch nicht lange, der schießt direkt Konsequenz aufs Tor. Und das fehlt bei den meisten Stürmern in Ägypten. Wie sehen Sie die Leistung von West in so kurzer Zeit? Er ist jetzt nur im Januar gekommen und jetzt Torschützenkönig der ägyptischen Meisterschaft. Ja, er macht das hervorragend. Er hat am Anfang hat er ab und zu mal ein bisschen Probleme gehabt, war verletzt, war vom Rhythmus her, hat auch damals natürlich nicht regelmäßig trainiert. Er war irgendwie 2 Monate war er weg und wir mussten das aufbauen. Und ich glaube, dass er eine sehr gute Leistung gezeigt hat heute auch. Ich glaube aber auch, dass er sich noch weiter steigern kann, dass er das auch weiter bringen wird. Er ist läuferisch hervorragend, er ist sehr kopfballstark und kann Tore schießen. Und das hat er gezeigt in so kurzer Zeit, viele Tore gemacht, wichtige Tore. Und ja, wir sind froh, dass er hier ist. Und ich, wie gesagt, ich bin überzeugt, dass er sich noch weiterentwickeln kann mit uns, dass er vielleicht ab und zu mal noch ein bisschen mehr Ruhe mit Ball dann hinkriegt. Und ja, aber aktuell macht er das auf einem sehr guten Level. وسام في البداية طبعا وسام بيقدم أداء رائع جدا. في البداية كان عنده بعض المشاكل بالذات في نقطة الإصابات، ودي كانت جاية بسبب اختلاف الريتم عن المكان اللي هو جاي فيه وشدة الماتشات وضغط الماتشات، هنا مختلف تماما عن مكان هو بيلعب. فاحنا كان لازم نشتغل على ده ولازم نأهله، قعدنا فترة بيقع مننا شوية ونرجعه شوية لغاية ما قدرنا إن احنا نأهله بدنيا وتكتيكيا إن هو يبقى جاهز. هو طبعا زي ما احنا بنقول بيقدم اداء كويس جدا، لكن انا ما زلت شايف انه لسه عنده اكتر من كده. وسام عنده لسه هامش تطور ولسه يقدر يعمل اكتر من كده كتير. وسام طبعا هايل جدا في مساله التحركات، في الضغط، في الجري كتير اللي بيجريه، بيجيب جوان بدماغه، بيجيب برجليه الاثنين جوان، بيشوط كور ثابته، لكن بيجيب لنا جوان مهمه كتير جدا الموسم ده، وفي وقت قليل جدا جاب جوان كتير، فدي حاجه طبعا بثمنها ومبسوط بيها جدا. فانا مبسوط من اداء وسام، لكن زي ما بقول لسه عنده هامش تطور ولسه عنده اكتر من كده، بالذات في نقطه الهدوء بالكوره وازاي يتعامل مع الكوره بهدوء اكتر من كده في بعض المواقف، ولسه هنشوف وسام اكتر من كده ان شاء الله. هل لعبته في المهاجم سبب عيب؟ Haben Sie dann mit Wes Ihren den Stürmer gefunden, den Sie gesucht haben? Nein, ich suche noch einen. لسه بدور على واحد تاني. مبروك الفوز، الموسم الجديد تاريخي، فاضل نقطة على الدوري. مستر كولر، حضرتك اتكلمت في نقطة مهمة جدا وهي علاقات ما بيكونهاش لعيبة الأهلي بالذات الدوليين، ومعاك طبعا كل اللي حققت ده،
بس في نقطة تانية الأهلي بيحاول يتغلب بيها على الضغط ده. الأهلي الموسم الجاي هيلعب 9 بطولات، الأهلي استغنى عن ديان فصان علي معلول لفترة طويلة، عبد المنعم كلنا شايفين موضوع الاحتراف اللي عنده واضح إن اللاعب عايز يمشي. ماشي الأهلي حتى الآن دعم الفريق بلعيبة كويسة باستثناء صفقة واحدة للدافع. السوق اللي انت لا تهتم لمرحله 30 في اوروبا، اي لعيب هيجي بعد مرحله 30 مش هيشارك في السوبر الافريقي. هل مستر طلع مطمن ان الفريق هيدعم فعلا باسماء قويه تقدر تنافس على البطولات الكتير من السنه في الموسم اللي جاي، خصوصا ان المنافسين بره بداوا يتعاقدوا مع لعيبه تقيله جدا ولا لا؟ Sie haben, also ich gratuliere natürlich für den Sieg. Ich finde es ist richtig, was Sie angesprochen haben mit den Pausen, die die Spieler und Urlaub, den die Spieler brauchen und das nach so einer intensiven Saison. Die Frage ist aber, es gibt noch einen Faktor, der vielleicht Al Ahly helfen kann, nämlich die Verpflichtung für neue Spieler, dass Al Ahly dann einen stärkeren Kader hat dann für nächste Saison, der auch mit diese intensive Spiele überwinden kann. Al Ahly hat nächstes Jahr dann fast 9 Wettbewerbe, in denen er spielt. Aber der hat dann Dieng gelassen. Er hat, jetzt sehen wir, Menem macht Probleme und wird wahrscheinlich auch gehen. Er will nicht bleiben. Das ist ganz offensichtlich. Malul fehlt für lange Zeit aus. Also Al Ahly verstärkt sein Team nicht. Sind sie, und jetzt der Transfer endet dann in Europa Ende des Monats. Al Ahly kann keine Spieler nach dem Ende August registrieren, damit sie dann in Champions League und in den Supercup spielen können. Sind Sie beruhigt, dass Al Ahly dann seine Mannschaft verbessern kann oder neue Verpflichtungen bringen kann, die das Team verstärkt? Besonders, dass Al Ahly bis jetzt nur eine neue Verpflichtung gemacht hat, nämlich einen Innenverteidiger. Ja, aktuell bin ich natürlich noch nicht zufrieden, weil wir klar auch wissen, dass wir unser Kader verstärken müssen, dass wir Spielerabgänge haben. Und dementsprechend ja, wird es notwendig sein, dass wir neue Spieler verpflichten. Aber ich bin nicht zuständig für die Verpflichtungen. Das ist im Vorstand und ich werde ab und zu natürlich informiert. Und dementsprechend ist aber eben wichtig, dass wir Spieler zuholen und uns verstärken. أنا مش سعيد حتى الآن بالتعاقدات، إن أنا كنت عايز أقوي الفريق وكان عندي طموح لتقوية الفريق، وده لازم نقوي الفريق وده حاجة واضحة للجميع، لازم إن إحنا يبقى عندنا فريق أقوى السنة الجاية البطولات اللي هنشارك فيها، وده حضرتك زي ما قلت. لكن أنا مش مسؤول التعاقدات في النادي، دي مسؤولية الإدارة. هم بيبلغوني من حين لآخر بالمستجدات عن الصفقات المطلوبة، لكن حتى الآن الأمور مش زي ما أنا عايز، لكن بنأمل أن الأيام القادمة تحمل أخبار جيدة إن شاء الله. في